Tyson in the game! Tyson! Throw! Fire! Hayır! Necef! Fire! Hayır! Hasan! Baş! Shot! Hey, God! Tyson in the game! Tyson! Lam! Fire! Finger again! Watch out! Fire! Hang on! Punch! Hang on! Mitchell! Fire! Hang on! Hasan! Baş! दुआ मांगो दुआ मांगो الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. آمين. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم اغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وأنثانا. اللهم من أحييته منا فأحييه على الإسلام ومن توفيته منا وتوفه على الإيمان. اللهم اغفر له وارحمه واعفه واعف عنه وأكرم نزله ووسع مدخله واغسله بالماء والثلج والبرد ونقيه من الخطايا كما نقيت الثوب الأبيض من الدنس. اللهم أبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله وزوجا خيرا من زوجه. اللهم أدخله الجنة الفردوس الأعلى. اللهم أدخله الجنة الفردوس الأعلى وأعذه من عذاب القبر وعذاب النار. اللهم ارحم على حالنا ولا تنظر إلى سوء أعمالنا. اللهم أجرنا من النار. اللهم أعتق رقابنا من النار وأدخلنا الجنة مع الأبرار. اللهم إنا أسألك الجنة الفردوس ونعوذ بك من عذاب القبر وعذاب النار. या मौला करीम, हम सब गुनाहगार हैं, सयाकार हैं, खतागार हैं, फिर भी तेरी रहमत की उम्मीदवार हैं। या मौला करीम, हम सब के सब गुनाह माफ़ फरमा दे, तू सब्र जमील अता फरमा दे। या मौला करीम, तू इनकी औलाद को इनके लिए सदका जारिया बना दे, इनकी औलाद को नेक साले बना दे, कुरान व हदीस के मुताबिक चलने की तौफीक अता फरमा दे। या मौला करीम, तू हम फिर इल्तिजा करते हैं इनके लवाकिन को तू सब्र जमील अता फरमा दे। या मौला करीम, इस कब्रिस्तान के अंदर जितने भी तदफीन हैं, या मौला करीम, तू सबकी मग़फ़िरत फरमा दे, तो मंजूर फरमा दे। या मौला करीम, जिस बीमारी की वजह से ये इस दुनिया फ़ानी से अलविदा हुए, या मौला करीम, उस बीमारी की वजह से या मौला करीम इनके तमाम गुनाहों को माफ़ फरमा दे, इनके दराजात को बुलंद फरमा दे। सुब्हान रब्बिक रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाह।